ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 6-ئاينىڭ 1-كۈنى. ھۆرمەتلىك ۋەتەنداش، ۋەزىيەت توغرىسىدا ئېيتساق، ئارىلىقتا مەن سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا سۆزلىگىنىمدە، ئالا شەرىڭنى دېگەن كۈچەيتمە جۈملە، كۈچەيتمە سۆز ئىبارىلەرنى ئىشلىتىپ، ۋەزىيەتنى تەسۋىرلەپ بەرگەن ئىدىم. بۈگۈن سىلەرگە ئەمدى ئالا شەرىڭنى ئەمەس، شىددەتلىك، دەھشەتلىك ۋەزىيەت يېتىپ كەلدى دېگەن ئىبارىنى ئىشلىتىمەن، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن مۇنداق، ئەۋۋەل بۇنى ئاڭلىۋېتىڭلار. جىددىي خەۋەر. پىرېزىدېنت جو بايدېن جېرومى پاۋېل بىلەن كۆرۈشۈپ، ئۆسۈم ئۆستۈرۈشكە ھوقۇق بەردى. ۋەنبى، 5-ئاينىڭ 31-كۈنى. جېرومى پاۋېل ئامېرىكا قوشما شتاتلىرى زاپاس پۇل كومىتېتىنىڭ باشلىقى، رەئىسى دەيلى. بۇ قېتىمقى كۆرۈشۈشكە يەنە سابىق زاپاس پۇل كومىتېتىنىڭ سابىق باشلىقى جەنەت يېلېن خانىم ھەم بىرلىكتە قاتناشتى. بۇ يەردە نېمە دېدى، ئاڭلىدىڭىزمۇ ھازىر؟ ئۆسۈم ئۆستۈرۈشكە ھوقۇق بەردى. دەھشەتلىك ئىش، ۋەتەنداش. مەن بۇ توغرىدا سىلەرگە ئۈچ قېتىمدەك سۆزلىدىم. 1985-يىل، شۇ ۋاقىتتا زاپاس پۇل كومىتېتىنىڭ باشلىقى كىم ئېسىمدە يوق، ۋەتەندىشىم. شۇ ۋاقىتتا ئۆسۈم ئۆستۈرۈش ئامېرىكا دوللىرى ئۈچۈن قويۇۋېتىلگەندە ياكى شۇنداق ھوقۇق بېرىلگەندە، ئالا توپىلاڭ بولۇپ كەتكەندەك پۈتۈن ياۋروپا. ئۇنىڭ كەينىدىنلا رۇسىيەنىڭ شۇ ۋاقىتتىكى سېكرېتارى گورباچېۋنىڭ قايتا قۇراش دېگەن كىتابى 1985-يىلى ئوخشاش كۈندە، ئوخشاش يىلدا دېگۈدەك ئېلان قىلىندى. ياۋروپا تۈگىدى كېيىن، رۇسىيە تۈگىدى كېيىن، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن ھازىر مەن ھازىرغىچە پىرېزىدېنتلارنىڭ زاپاس پۇل كومىتېتىنىڭ رەئىسى ياكى باشلىقلىرىنى قوبۇل قىلىپ، ئۆسۈم ئۆستۈرۈشكە ھوقۇق بەردى دېگەن سۆزنى تۇنجى قېتىم ئاڭلاۋاتىمەن، ۋەتەندىشىم. دوللارنىڭ ئۆسۈمىنى ئۆستۈرۈش. دەھشەتلىك خەۋەر ياكى دەھشەتلىك ۋەزىيەتنىڭ باشلىنىشى دېسىڭىز بولۇۋېرىدۇ. ھېلىقى بۇرۇنقىدەك ئالا شەرىڭنى ئەمەس، دەھشەتلىك ۋەزىيەت. ئەنە ئىككىنچى، ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىنىڭ تەسىرىگە ئۇچرىغان 90 پىرسەنتتىن ئارتۇق ياپونىيە پۇقرالىرى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇشقا تاقابىل تۇرۇشقا ياپونىيە ھۆكۈمىتىنىڭ تەييار تۇرۇشىنى قوللىدى. ئامېرىكا ئاۋازى، 5-ئاينىڭ 31-كۈنى. بۇ ئەمدى يۇقىرىقى ۋەزىيەتكە ئەگىشىپ كېلىۋاتقان بىر ۋەزىيەتتىڭ. مەسىلەن، بىز بۇنىڭدىن 5-10 يىللار ئىلگىرى ياپونىيەگە زىيارەتكە باردۇق. رابىيە قادىر بىلەن ئىككىمىز ئۇ ۋاقىتتا ياپون خەلقىنىڭ پۈتۈن تونۇش ۋە پىكرى، ئېسى يادى نېمە ئىدى دېسە، تىنچلىق. ھەر قانداق شەكىلدىكى زوراۋانلىققا قارشى تۇرۇش، ئۇرۇشقا قارشى تۇرۇش. بۈگۈن ياپونىيە خەلقىنى مۇشۇ ھالغا كەلتۈرۈپ قويغان كىم؟ ياپونىيە ھۆكۈمىتىمۇ؟ ياق. دۇنيانىڭ ۋەزىيىتىمۇ؟ ياق. ھە، دۇنيانىڭ ۋەزىيىتىدە ھازىر ئۇكرائىنا ئۇرۇشى بار. ئۇنىڭدىكى ئەڭ قەبىھ ۋە بەلكى ئەڭ ئاساسلىق ئامىل، ياپونىيە خەلقىنى مۇشۇ ھالەتكە كەلتۈرۈپ قويغان ئەڭ ئاساسلىق ئامىل جۇڭگو ئامىلى. چۈنكى ئۇ تەيۋەن بوغۇزىدا قۇتراتقۇلۇق قىلدى. ئۇ جەنۇبىي دېڭىزدا قۇتراتقۇلۇق قىلدى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قىرغىن، سويقىرىم، جېنوسايد، سويقىرىم ئېلىپ باردى. ياپون خەلقىنىڭ ئۇيغۇرىستانغا بولغان مۇھەببىتى ناھايىتى كۈچلۈك. ھەم ئۇنىڭ دىققەت ئېتىبارىمۇ ھەم شۇنداق كۈچلۈك بىر خەلق. ھازىر مۇشۇ خەلقنى جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى ياراتقان ۋەزىيەت ئارقىلىق يەنە مۇشۇ ۋەزىيەتنى ياراتتى. يەنى ياپون خەلقى، 90 پىرسەنتتىن ئارتۇق ياپون خەلقى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇشقا تەييارلىق قىلىش ئۈچۈن ياپونىيە ھۆكۈمىتىگە مەدەت بەردى يا قوللىدى دېگەن گەپ ئاسىيا ئۈچۈن ياكى جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا ئوڭاي ئىش ئەمەس. جۇڭگولۇق ئەپەندىلەر، ئۆزەڭلار بىلىسىلەر بۇ ئىشنىڭ مەنىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى، بىز ئەمەس. ئۆزەڭلار بەش قولدەك بىلىسىلەر، جۇڭگولۇق ئەپەندىلەر. ئەمدى ئۈچىنچى، ۋەزىيەتنىڭ ئۈچىنچى خىلى. ياۋروپا ئىتتىپاقى كېلىشىم ئىمزالىدى. بۇ لايىھە رۇسىيەنىڭ تاجاۋۇزچىلىق ئۇرۇشىغا قاتتىق زەربە بېرىدۇ. ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئۇكرائىنا ئۇرۇشىغا ياكى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرىشىگە قانداق پوزىتسىيە تۇتۇۋاتقانلىقى سىلەرگە ئايان، بىزگە ئايان، سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداشلار. ھازىر ياۋروپا پۈتۈن ئويغاندى، پۈتۈن ئويغاندىلا ئەمەس، ياۋروپا ئىتتىپاقلاشتى. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە گېرمانىيە ھەربىي ئۇرۇش قوراللىرى بىلەن ئۇكرائىناغا ياردەم بەردى ھەم ئاسىيادا پائالىيەت قىلدى، ياپونىيە بىلەن بىرلىكتە. ياپونىيە بىلەن بىرلەشتى دېگەن سۆزنى ئېيتالمىساقمۇ ھازىرقى نۇقتىدا، لېكىن ئۆتكەندە سۆزلىدۇق لېكسىيە قىلىپ، گېرمانىيەمۇ كەلدى ياپونىيەگە، ئەنگلىيەمۇ كەلدى ياپونىيەگە. دېمەك، ياۋروپانىڭ ئاسىيا بىلەن ئىتتىپاقلىشىشتىن ئەۋۋەلدىن ئىبارەت بۇ مۇھىت، بۇ مۇھىتنىڭ ئۆزگىرىشى، ياۋروپانى ئىتتىپاقلاشتۇرۇش، ئاسىيادىكى دۆلەتلەرنى ئىتتىپاقلاشتۇرۇش، پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرگەندىن كېيىنكى يېرىم يىل ئىچىدە، ئاخىرقى يېرىم يىل ئىچىدە، مەسىلەن، ئۆتكەن يىل 11-ئاينىڭ 7-كۈنىدىن بۈگۈنگىچە يۈز بەرگەن دەقىقە ئىچىدە ئادا قىلىپ بولغان سىياسەتتۇر، ۋەتەنداشلار. بۈگۈن ئەمدى ياپونىيە 90%. جۇڭگولۇقلار، ئۆزۈڭلار چۈشىنىۋالىسىلەر. ئەمدى ياۋروپا ئىتتىپاقى شۇنداق كېلىشىم ئىمزالىدى. بۇ كېلىشىم رۇسىيەنىڭ ئىقتىسادىغا شۇنداق زەربە بېرىدۇكى، ھەمدە رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇزچىلىق قىلغانلىقىدىن ئىبارەت، ئۇرۇش قوزغىغانلىقىدىن ئىبارەت بۇ ۋەزىيەتكە، بۇ قارا نىيەتكە ھەم ئوخشاش شۇنداق زەربە بېرىدۇ، دېدى. يەنە بىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتا سېناتورى پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشتى. تۈنۈگۈنلەردىن جۇمۇ، ۋەتەنداش، ئامېرىكىنىڭ تەيۋەننى قوللايدىغانلىقىنى قايتا شەرھلىدى. ئامېرىكا ئاۋازى خىتاي تىلى پروگراممىسى، 5-ئاينىڭ 31-كۈنى. بۇ كىشى كىم؟ سېناتور داكۋورس. بۇ كىشى داكۋورس خانىم ئۆتكەن يىلى 6-ئايدا تەيۋەننى بىر گۇرۇپپا دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ بىر گۇرۇپپا ئادەملىرى بىلەن بىللە زىيارەت قىلغان ئىدى، ۋەتەندىشىم. ئۆتكەن يىلى. ئەمدىلىكتە يەنە بىر قېتىم تەيۋەنگە كەلدى. ئەمدى بۇ كىشى، مەسىلەن، داكۋورس، سېناتور داكۋورس كىم دېسىڭىز، كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ ئەزاسى. نېمە دەيمىز بۇنىمۇ؟ ئالەشەرىڭ دېمەيمىز، دەھشەتلىك، شىددەتلىك ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر داكۋورس خانىم سېناتور تەيۋەننى زىيارەت قىلىۋاتقان مۇشۇنداق پەيتتە، ھازىر تور بەتلىرىدە ياكى ۋىدېئو فىلىملەردە نېمە گەپ ئوتتۇرىغا چىقتى؟ تەيۋەن، ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئىقتىساد توغرىسىدا سۆھبەت باشلىنىدۇ، دېدى. ھەم ئۇنىڭ كەينىدە بۇرۇتۇپ دېگۈدەك ياكى تاسادىپىي ئېغىزغا ئېلىش شەكلىدە نېمە دېدى؟ ئېھتىمال، دېدى، تەيۋەن يېقىندىلا ئىمزالانغان ھىندى تىنچ ئوكيان ئىقتىساد رامكىسىغا ئەزا بولۇپ كىرىدۇ، دېدى. نېمىشقا نەق مەيداندا ئەزالىققا قوبۇل قىلمىدى؟ نېمىشقا ئارىدىن بىر ئاي يا 15 كۈن ئۆتە-ئۆتمەي بۇ توغرىدا تەيۋەن بىلەن سۆھبەتلەشمەكچى بولدى ئامېرىكا قوشما شتاتلىرى؟ بۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزى بىلىدۇ، ۋەتەنداشلار. سىز، بىز تەھلىل قىلالمايمىز بۇنى. لېكىن شەرت گەپ شۇكەنكى، ئەگەر تەيۋەن يېڭىلا ئىمزالانغان 13 دۆلەت قاتناشقان ھىندى تىنچ ئوكيان ئىقتىساد رامكىسىغا تەيۋەن كىرسە، شۇنىڭ بىلەن 14 بولسا، بۇنى ھەم ئالەشەرىڭنى دەيمىز، ھەم ۋەزىيەتنىڭ شىددەت بىلەن ئۆزگىرىشى دەيمىز، ھەم ۋەزىيەتنىڭ دەھشەتلىك ئۆزگىرىشى دەيمىز. مۇشۇ ھال، مۇشۇ ئەھۋاللارغا قوشۇپ، باشتىكى ۋەزىيەتنى يەنە بىر ئېيتىۋېتەي، كەچۈرۈڭ مېنى، ۋەتەنداش. زاپاس پۇل كومىتېتىنىڭ رەئىسى جېرمەن پاۋېلنى پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايدا قوبۇل قىلدى. سۆھبەتنىڭ جەريانى ئەتىگىچە ۋاقتىم يەتسە جۇمۇ، بۇنىڭغا ئاساسىي جەھەتتىن سۆزلەپ بولدۇم. يەتكۈزۈشۈم مۇمكىن سىلەرگە. سۆھبەتنىڭ جەريانىنى ئېلان قىلغىنىنى، ئېلان قىلمىغىنى سىز بىزگە چارىسىز. ئىش شۇكەنكى، پىرېزىدېنت جو بايدېن پاۋېل ئەپەندىگە پۇلنىڭ ئۆسۈمىنى ئۆستۈرۈش توغرىسىدا ھوقۇق بەردى. شىددەتلىك ۋەزىيەت، ھۆرمەتلىك ۋەتەنداش. شىددەتلىك ۋەزىيەت. ئەمدى ھازىر بۈگۈن چىن پوكىڭ ھازىر كەلدى. چىن پوكىڭ نېمە دېدى؟ رېنمىنرىباۋ گېزىتىدە ياكى شىنخۇاشې ئاگېنتلىقىدا ھازىرغىچە رەئىس شى جىنپىڭنى قوللاپ كېلىۋاتقان كىمدە بىرسىنى رېنمىنرىباۋ گېزىتىدىن قوغلاپ چىقىرىۋېتىپتۇ، ۋەتەنداش. گېزىتخانىدىن قوغلاپ چىقىرىۋېتىپتۇ. ئىش مۇشۇ يەرگە كەلدى. ئەمدى رەئىس شى جىنپىڭنى قوللايدىغان ئادەمنى رېنمىنرىباۋ گېزىتىدىن قوغلاپ چىقىرىۋەتتى، باشلىقلىقتىن ئېلىۋەتتى دېسە، جىددىي بىر ھالەت. ھازىر جۇڭگو جەمئىيىتىدە جىددىي بىر ھالەتنىڭ يېتىپ كەلگەنلىكىنى شۇنىڭدىن كۆرۈۋالىسىز، ۋەتەندىشىم. بۈگۈن بۇ ھەم ۋەزىيەت ھەققىدىكى مۇھاكىمە سىلەر بىلەن بىرلىكتە، ئانى ئوقۇپ بىر تاشلاپ قويۇشقا كۆڭلۈم ئۇنىمىدى. ئەمدىلىكتە سىلەرگە فىللى خانىمنىڭ لېكسىيەسىدىن ئۆزىمىز توغرىلاپ تەييارلىغان ئىككى پارچە لېكسىيەنى سۆزلەيمىز. بۇنى كۆرىسىلەر، ۋەتەنداشلار، ئەمدى.